یا اللہ، چے دورے اتکا۔ اے دورا ہر چیز مہنگا۔ کٹگے گرگا برو انچو مہنگا، نائے گرگا برو انچو مہنگا، تربوزے گرگا برو انچو مہنگا، دگہ سامان مامانے گرگا برو انچو مہنگا۔ یا اللہ، مردم چے بکا، ایک کسگا پیسہ نے، ایک چیز مہنگا۔ چلو یا اللہ، تی شکر ہے، نی چے کنے۔ پدا بھی دیمترا رواں چاراں، بلکہ سستا چیزے ملے، گراں برا چکانے واسطہ۔ بیا بے برے، ہیرا، ہیرا، ہیرا۔ وہ کٹگانا چون دائے گئے؟ اے ناکو ویسے دگرانے وسا 130، 150 الگے۔ چلو میتگ والیانے وسا 100 روپے کلو ہے۔ چیز شکر ہیرا، ہیرا قیمت خبر ہے نا؟ چیزا چے بے پکر بے۔ ابا مہنگائی انچو نہ کتا شما، 100 روپے کلو ہے۔ شما وتیگے مردم سرینا پروشگے۔ تے درآمد چے قصور ہے؟ ابا مردم مار وا، وتیگاں چے وا۔ اکا مہنگا 100 روپے کمو کمتر بگو نا۔ جال تو بگو۔ ناکو بچار، ریٹا مچار۔ چیزا چا چیز، ہیرا مال ہیرا۔ وری جائے ضرورت نہیں، ڈائریکٹ لاپا۔ انچے مال ہے، شکر، شکر۔ ہاں با، منی خیالا مئے پیمیں غریب ہچ موا۔ آپاں گو منی خیالا دب ببوجے آ صحیح ہے۔ اکا مہنگا۔ اوڑا بچار ناکو انچو بکن شریں۔ گلاس آپے گنا گزارا کن۔ بچار ناکو، ما روچگیں مردمیں، مارا دگہ تنگ مکن۔ برو دیما بچار، بلکہ ترا سستے مستے ملے۔ اے دا ہمے ریٹ اے، زیرے تی مرضی ایں، نہ زیرے مال بلی ایراں۔ چلو اللہ مالک ہے، رہاں دیما چاراں، اللہ شمارا خوش بکن۔ چشیں چشیں مردماں پیسہ گون نی، مپتا کایاں مارا روچگیں مردماں اذیت کناں، روچگا ضعیف کناں۔ راست گوشے راشد، ہرچی مردم ادا چیزا سستا بکاں، انگا گوشی اور سستا بکاں مارا بدے۔ مپتا بدے، او دگہ اشیا چہ علاوہ راہ در نے۔ یا اللہ، چونے دورے اتکا، مردم چیزے گپت مکن، ہر چیز مہنگا۔ منی خیالا دوشی بھی ما آپاں کو گزارا کو، مرچی بھی منی خیالا نان آپاں کو گزارا بکنا۔ اور نا ایر ہمچیاں کو دپا بوجے۔ پدا بھی تی لاکھ لاکھ شکر ہے، شکر ہے مالک۔ یا اللہ، تئی شکر ہے۔ تو شدا آگاہ کنے۔ بلے شدا نواپینے تو، یا اللہ تئی آسرے نے۔ بیٹا، تو کٹگ والا چک نہ؟ بیٹا، ما اشی نزوراں۔ بارے تو چون یارتا؟ تی پتا قبرے تو یارتا؟ ہاں؟ اشی وارت نہ کنا۔ اے حرام ہے۔ اللہ کرم منا جواز دے گی۔ تو چون کا؟ تو برا منی گونا تی پتا کرا۔ بابا، اے شمی کٹگے، اے شمی چکے۔ اچھا، اشی کٹگ ادا چہ برتا تئی واسطہ، ہاں؟ بچا، اے زانا چے گانے دا زانا ما غریب محتاجان واسطہ اے ٹیا پچ کتا چے؟ تو کٹگ ادا چہ دزے برے غریب محتاجان واسطہ؟ ہچ مگو، ہچ مگو، ملا چکا۔ ہما جاگہ ماشمی دماغ چے نکتا، ہما جاگہ چکا بہتر سمجھتا ای کٹگی برتا۔ چے پیم بہتر سمجھتا تو بگو تو صحیح۔ بچار بلکہ ایشی ضرورت مند ہے، ماشما بچا یہ چیزا نہ سمجھے، ماشما وتی دار پہ وتی کاروبار چکرا کنے۔ ایشی مزنیں نیکی کار کتا۔ منا ناز ای چکے سرا۔ ای ماہ چونے ماہ ایں، ماہ مبارک رمضان ماہ ایں۔ دنیا صدقہ بر چے چے کنتے۔ ہمودا ماشمی بچا دماغا کار نہ کتا، ہمودا اشی دماغا کار کتا کہ یہ چیزی کتا۔ صحیح گوشے راشد، تو صحیح گوشے۔ بڑا لائق کار کتا اشیا۔ ہاں ناکو، اے چکا یارتا ترا داتا بیتا نا، اشیا بار تئیگیں۔ وت وار دبوچ کے اشیا گونا لوگ والا چکانا وارین، دعا نیک کن۔ مارا اللہ گیشتر داں۔ اللہ ترا باز بداں، اللہ ترا زیادہ بداں، اللہ تی کاروبار توکا برکت بکن۔ آمین۔ تو یک غریبی مدد کو، شی اجر ترا اللہ داں، اللہ داں۔ آمین۔ ناکو دعا کا، دعا کا میں واسطہ۔ بابا، سال محمد گوٹا رہے؟ اور ہما با۔ چکا گرے؟ میں تمہیں 150 روپے گرے۔ 150۔ تو منا اکا گون نے، منا 50 روپیہ گون نے۔ تو چو بھی مکا مسئلہ ہے نہیں، من تیلے پیسو با در بیاں، اگر تی گورا نیست ہیں، مطلب انچش کئی براں، بلکہ اللہ منا بھی درجہ ثواب ملے، بختاوریں مائے۔ مسئلہ ہے نہیں۔ اللہ ترا زیادہ بدا، اللہ گیشتر بدا۔ بس انشاءاللہ۔ بنند۔